We beginnen met de eerste opdracht. Is het zichtbaar voor iedereen? Kunnen jullie de opdracht lezen? Ja. Ja. Je werkt in een ziekenhuis. Je hebt een nieuwe collega. Vertel haar wat haar taken zijn. Maak de zinnen af. Je begint je moed. Ook vierder. Wie wil beginnen? Ik. Ja, doe maar. Oké. Je moet passen voor aan de patiënten. Je moet de patiënt passen. Je zegt dat gewoon, je moet de patiënt wassen. Oké. Okay. Je moet de patiënt wassen. Ook moet je de medicijnen naar aan de patiënten geven. Ja, ook moet je, ja, ook moet je de medicijnen aan de patiënten geven. Oh, fik het Uli, ook moet je ze medicijnen geven. Moet je ze, يعني لازم تعطيهم. Verder moet je aan de medicijnen, sorry, aan de patiënten eten en drinken geven. Ja. Ja, prima. Nog een keer de hele zin. Ja, ja. Kamer, toch? Ja. De alles of alles, alles, alles. Vanaf het begin. Ja. Je moet de patiënten wassen. Ook moet je de medicijnen aan de patiënten geven. Verder moet je eten en drinken geven aan de patiënten. Of aan de patiënten geven. يا كان بس احسن ما تكرري انت بكل جمله دي باشنتن بتقولي موتيا ز بدل ما تقولي دي باشنتن موتيا دي باشنتن موتيا ز ز عائده على باشنتن يعني انت بتبلشي باول جمله يموت دي باشنتن فصن قلتي دي باشنتن كيف بدك تعملي شيء عائد عليها الجمله اللي بعدها بتقولي بعدها اوك موتيا ز ميديساين خيفه ز هي عائدة على الباشنتن تمام؟ اوكي ما تعيدي الكلمة أكثر من مرة خلاص إنها بأول جملة فمصير نحط ز أو حسب على مين عم نحكي هلا هون باشنتن جمع فبنقول ز إذا كان بنت زاي إذا شاب هاي يعني بنت وجمع نفس الشيء وشاب بنقول هاي طب موت يا هم سوري هم موت يهم او اذا كان عم نبلش بالجمله نقول هاي بدل ما نعيد اسمه تمام اوكي بالامام انضس نخ اوفنا يا ايه يا يموت دباشنتن فاسن اوك موت يا ز ميديساين انخيفن ميديساين خيفن هوفنيت انخيف انخيف از ايتس اندرس ميديساين انخيفن يا فردر موتيا زو هن مالتايد خيفن او لا هن مالتايد خيفن تمام توب بيرفكت فولgende فراغ از ات خود تزين فراغ 2 Of niet? Ik zal het vergroten. Ik zal het vergroten. Is het nu wat beter geworden? Ja. Je volgt een opleiding in Leiden en je loopt stage in Amsterdam. Een docent van je komt morgen bij je kijken. Vertel hem hoe hij moet reizen. Gebruik de imperatief en volgorde woorden. Ja, ik sta met het imperatief, die is Amr. الأمر بشو ببلش إذا أنا بدي أمر حدا بأي صيغة إك فورم إك فورم يعني براتن بتقولي برات لوبن لو بدك تأمري الواحد حتى لو عم تأمري مجموعة تقولي لوب بصيغة الإك تمام
وفور خرد فوردن يعني التسلسل إيرست تندفيدة تنسلطة فرفوخنس دارنا فيردر فيفيل أوفنا غنى إيرست موت فان أف ستاشيون لايدن إن تراين نار أمستردام نيمين يا إيرست وات زي إيرست موت يا أوف إيرست موت يا موت فان أف ستاشيون لايدن موت يا ميت ميت ألين مار موت إيرست موت يا موت يا يا فان أف ستاشيون لايدن إن إن تراين نار أمستردام نيمين Perfect. Dan moet je daar een bus 24 nemen. Ja, dat is een tram. Ja, maar is goed. Tram. Ja, tram. En na vier haltes uitstappen. Mm-hmm. Ja. Dan, of ten slotte, moet je een afstand van 10 minuten lopen. Ja, moet je iets van 10 minuten lopen. Oh, maar verdaagt hoe je afstand. Pas montaz. Dus je zei eerst nog een keer de hele zin. Ten slotte moet je een afstand van 10 minuten lopen. Ja, dat is ook goed. Prima, wie wil nog oefenen? Marwa, heb ik niet gehoord. Ja. Ja. Ten eerste moet je van station Leiden in de trein nemen. Dan moet je in de tram nemen. Dat 24, de nummer 24. Moet je tram, kijk. Daarna moet je tram nummer 24 nemen. Je moet je tram nemen nummer 24. Je zat op bafoom, hè. Bas asbat. Daarna moet je tram nummer 24 nemen. Verder kan ik het niet. Ik kan het niet doen. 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 رح عيدة أنا بشكل هيك البيرفكت زين يعني شو لازم تكون صغيرة إن طالبين منكم صيغة الأمر أنت حطيت إيرس موتيا أو فينا نقول نحنا name is the train نار أمستردام أنت عم تأمري name is the tram عفوا the train نار أمستردام تقدم the tram هاي الفوتو الثانية بق فين نقول إحنا ترام باكن أو بس باكن إنه أنا باخذ الترام تعرفوا هذا الفعل بيستخدم بالمواصلات باكن الدفاكي يا أوكي إذا تزين بعطيك نسخرايف يا باكن باك الأمر تبعه باك فمنقول باك دون الترام لوب تنسلوت هتلاتس تستكيه فقط هي ما أنا ما محتاج أقول أنا أكثر لوب هتلاتس تستكي لوب تنسلوت هتلاتس تستكي تمام فيل إيما بنخ أفن مت إمبراتيف دس يعني صيغة الأمر إيك يا دومار نيم إيرث نيم يا فقط صيغة الأمر بدك تمري ما تقول له أول شيء تأخذ هيك بدك تقول له خود name إيرست name إيرست the train from Leiden Central then back the bus yeah the tram مار خود the tram تنس لوتا لوبيا بار مونتشس يا بار بيتر زخية لوب تنسلوت عم تأمري عم تقولي تنسلوت لوبيا عم توصفي له الأمر بيجي لوب انه دغري مباشرة انت عم تحكي له امشي لوب
يعني انه قصدك انه اذا بدنا نحكي ايرث او دفيدا او كذا بنحكيها بعد بعد الفعل بعد اللوب بعد النيم. هلا الاثنين بيزبطوا بس في عنا صيغتين، صيغه امر انه انا عم بقول له امشي او اركب او اطلع بالقطار، وفي صيغه ثانيه ما اختلفت معنا يعني. اول شيء اطلع بالقطار قصدي انه ما اختلف المعنى اذا قلت له تنس لو تنام يا يعني ما اختلف المعنى بس الصيغه اختلفت انه واحده امر وواحده عم توصفي له اياها، بس الاجابتين صحيحات. بس انا لحتى اوضح لكم كيف تكون صيغه الامر انه دائما بنبلش بالفعل بصيغه ايك نيم فوق لوب. هون نيم بلش الجمله نيم فوق لوب. يعني إذا إجانا بالامتحان هيك سؤال إمبراتيف الأفضل إنه ما يكتب تن إرست تن إتفيد بلش بصيغة الأمر. الامتحان السبريكن ما بيجي يكون بيقول لكم إمبراتيف، أنتوا حرين تستخدموا الصيغة اللي بتكون إياها، بس إذا استخدمتوا الصيغتين ممتاز. أوكي. عادة هي صيغة الأمر بتكون جمل قصيرة، مثل إذا بتلاحظوا name is the trainer Amsterdam park the tram ثلاث كلمات لوب ثلاث ستستوكي. يعني أنا اختصرت كل هالصور ب كلنا على بعض ما بيطلعوا 9 كلمات. تمام؟ أوكي تمام واضح. يصير الصيغتين، وهنا بالامتحان ما بيقولوا لكم استعملوا الإمبراتيف، بتركوكم أنتوا على راحتكم، بس الصيغتين صحيحات. فون فون دفراخ يخاتن لان فيكن فيخ يفراخ دبور فراو وزاي أوبي هاوس فيليتا فتلهار غضز مدون خبراك دي امبراتيف ان اوبسومينز وورد. غينا؟ يا وات فيليا دات دي بير فراو فور يور دون ايرست موتي بخلمة يا اوبسومينز وورد دس ايرست دان دارنا فر فوخنس وات يو فيل يا اوكي ايرست موتي هت افال the أفضل. We haven't they word للزبالة the أفضل. The أفضل. Of hit foulness. Foulness يا. باوتين زيتين. Of وخ خوين. Yeah. Dan. The أفضل. Out of foulness. Hit. Foulness. Dan moet je de kat voeren of eten geven. Maar wat zei je eerst over het faulnis of de afval? Eerst moet je de afval... Moet je de afval buiten zitten. Tamam, buiten zitten. Of weggooien. Of weggooien. Buiten weggooien of buiten zitten. Zitten. Had het feit. Buiten zitten. Je houdt hem barra. Tamam. Eerst moet je de afval buiten zetten, daarna moet je de kat geven. Ten slotte moet je de planten water geven. Tamam? Wie wil nog oefenen, maar noem het imperatief. Ja, en dan heb je een emmer waard, een schachs. Mim de jarrib. Nefsom, bas, sigit l'amr. Ik? Ja, doe maar. Zit de faulnis buiten? Het faulnis of de afval? De afval buiten. De tegen met afval. En het met شو? Faulnis. Faulnis. Oké. Zit de afval buiten? Geef de kat haar eten. Geef de planten water. Ja, prima. هي خود. ففي عنا صيغتين، يا اما بنستخدم الامر يا اما بنستخدم انه الترتيب. والله باي زين خود. الله باي خود.
Volgende vraag. Gisteren had je een vrije dag. Je collega vraagt wat je hebt gedaan. Wat zeg je? Maak de zinnen af. Eerst, daarna, vervolgens. Kijk goed naar... Mag ik proberen? Ja, doe maar. Wie, Hanna? Was aan... Ja. Ja. Doe maar. Begin? Ja. Ja. Heb ik boodschappen gedaan. Ja. Dan... heb ik... nee, ben ik gesport? Nee, kijk. Heb ik gesport of ben ik naar de sportschool gegaan? Ben bij je maafel gegaan? Enfin, bedoel je, daarna ben ik naar de gym of sportschool? Of sportclub. Gegaan of sportclub, kan alles. Gegaan. Daarna ben ik naar de gym gegaan. Of ik het olie. Daarna heb ik gesport. Daarna heb ik gesport. Ik heb het olie. Maar ik het olie. Ben gesport. La. Daarna heb ik in de gym. Kan je in de gym? In de gym gesport. Ou in de sportschool, ou sportclub kan. Tenslotte heb ik een boek gelezen. Ja, prima. Iemand anders? Kan je, ik heb een vraag. Ja. Kan bij de blaas 2, kan ja. zeggen daarna ben ik naar sportschool geweest? Ben ik naar sportschool geweest? Ja, kan. Maar beter gegaan, maar kan ook geweest. En ik ken het, geweest, en ik ken het bij Nadi. Ben je met jullie, en ik ken het bij Nadi, of ik recht aan Nadi? De twee, tegelijkertijd, zaten. Als je het maakt, معلش, عفواً منك بالسؤال. هي قالت نار geweest. مو لازم تكون باي سبورت كلوب geweest. أنا ما سمعت نار geweest. دارنا بينك in de sportschool geweest. Ben ik bij naar ما بعرف نار معي لازم يكون في ريختينج يعني لو استخدمت خيخان لازم تستخدم نار. تمام geweest مو كتير ضابطه مع نار بس بين ik in de sportschool geweest مو نار in. أنا كنت بالنادي. تمام؟ بس الأزبط نستخدم خان. بينيك نار دي سبورتس خوخ خان. أزبط فعل خان هون. فيلي نخ. هنا. وازي عند اللاين نت أوف؟ يا مرحبك خدان. لا إمام أندرس قمر اوكي ارست هيب ايك بوتس خابن خدان دانا بن ايك نار دي سبورت سخول خيخان فرفورخنز هيب ايك دي بوك خليزن هيب ايك بوك خليزن بوك مود هيت تمام إيمان أندرس في أوفنا مروة إيه إرست هب إك بودس خبن خدان دارنا هب إك عند جيم خسبورت فير فولخنز هب إك هيت بوك خلازين لا بريما توب فوخند فراغ يفيرت إن الهوتيل Een gast wil graag om 5 uur dineren. Wat zeg je? Rina? Ja. Okay. Kijk goed naar het plaatje. Wat zeg je tegen die gast?
Ja, ik helaas dit dat niet moeilijk omdat. Sorry dat ik het niet gezegd had, maar ja, ik moet beginnen. Helaas is dat niet mogelijk omdat. Omdat vanaf half ja het diner diner الغدا het diner العشاء العشاء het diner بدون يتعشوا الساعة يعني جايين الساعة 5 بدون يتعشوا بس على باب المحل موجودة هي اللافتة فأنت يا رستورانت يا أمدات هيت رستورانت أم هالف زيفن في أوبن هالف زيس زيفتين ديرت هالف زيس ما بيتر زخية أوفر هالف أورشي لأنه هن جايين 17 يعني 5 هو بيفتح 5:30 فأنت بتقولي لهم أمدات هيت رستورانت أوف بس over een half uur je open gaat. Pas, يعني إنه من أو vanaf. فيك تقولي vanaf. بعد الرستورانت vanaf pas vanaf half zes open gaat. Pas يعني هو لازم تنحط بس ما بعرف شو معناها بالضبط. Pas يعني إنه بيستخدموها إنه بس تبلش اللحظة يعني. Pas vanaf half zes open is. Ja. Tamam, van oor helaas is dat niet mogelijk, omdat het restaurant pas om half zes open gaat. Ja. Pas om half zes. Open gaat. Open gaat هون فعل واحد open gaan. فمحطهم كلمة واحدة. Iemand anders? Hanna? أو Visa? Kamer? Ja, doe maar. Helaas ik dat niet mogelijk, is. Omdat... Helaas is. Helaas is dat niet mogelijk, omdat pas om half zes open gaat. Ja, maar je ziet het faal. Omdat het restaurant, want het matam ma biftah illa al sa'a 5:30. Ja, oké. Omdat het restaurant pas om half zes open gaat. Wina nechki inno het restaurant vanaf half zes is geopend. Is geopend? La, maar tezboot. In al matam biftah. Ja, omdat het restaurant vanaf half zes open is. Open is, of open gaat, of fik het staamlik fi'alayn. بس ما بتقولي is geopened is geopened ماضي word geopened او word geopened تزبط بس ما فيك تقولي انه بعد نص ساعة فاتح لا ما زبط الجملة يعني تقولي word over an half hour geopened او vanaf half zes gaat het restaurant open تمام Volgende vraag. Je loopt in een onbekende stad. Je wilt naar het station. Wat vraag je? Sorry, weet u misschien waar? Ja, waarom? Waar het station is. Ja, weet u misschien waar het station is? Ah, dat is eigenlijk de eerste vraag. كثير صيغة هن حاطينها بالتدريبات سوري فيت او مسخين فار دائما نستعملها هي بصيغة اذا تسألي على اي شيء هي بصيغة اردخ يعني فورميل سوري فيت او مسخين فار تحكي اللي بدك اياه تمام
وكمان لو واحد شيء مو مسموح هي لاز از ذات نيت موخلك ام ذات هي صيغه كمان كثير اردخ تمام كان ايك خبروك باي دبيت بلاس وار هيت ستاشن ستارت و سوري اك بخربي فراخ نيت اوفر دوبتراخ 3 يا كان اك زخ سوري فيتت او مسخين وار هيت ستاشن ستارت ستات لا ما فيك تقولي ستات از ما في نقول احنا على ستاشن ستات تمام اوكي فينا نقول على الشغلات مسجون نقول استفار هلا باغلب الاحوال اذا استعملنا از فعل زين تمام فار ستاشن از او مثلا فار ستاربكس از اي شيء بدك اياه فيك تستعملي از احسن ببعض الشغلات تزبط ستات ولخن بيزبطوا بس بكل الاحوال از هو ضابط فدائما نستعمل از زين يعني فعل زين طيب ما عندك كمان اقتراح ثاني إيه؟ مشان هذا السؤال بصير اذا قلت سوري فيتت ام سخين فار دفخ نار ستاشن يا فار دفخ نار ستاشن از مو فار هو فيت ام سخين هو دفخ نار هيت ستاشن از هو كيف طريق للمحطه هو دفخ نار هيت ستاشن تمام فيتو كيف بتعرف انت كيف الطريق للمحطه انت هذا قصدك ما بعرف مين سألني هذا قصدك انه كيف الطريق للمحطه بدل فار هو دفخ نار ستاشن از اوكي فوخن دفراخ يا كندر ماكس ان استر موتن هيلب باي تافل ديكا يفرتلت ماكس فات هاي مدون نادات استر دو بوردن اوب تافل هيفت خزيت طلع الصوره شو لازم تحط ايك يا دو موت هي ليبلز ان working in missing of tafel لهم كلمة واحدة لهم اسم حدا بيعرفها شو هي كلمة بستيك الشوك والسكاكين والمعالق اسمهم بستيك انا خط كتير سيء بس يعني اظنها واضحة بستيك of the tafel لخن of sitting لخن اي شيء بيتسطح على الطاوله او بس نحطه على سطح وبيكون هو هيك متسطح لخن اذا شيء بيقعد زيتن وواقف مبين ستان هلا هون ما بعرف انا حسب شو الكلمه بقدر انا استخدمها بهي طبعا لخن رح نستعمل تمام فمنقول نادت استر ذا بوردن اوف طافل هيفت خزيت ذا بوردن زيتن شفت اذا بتلاحظوا استر ذا بوردن هيفت خزيت الصحون بيقعدوا على الطاوله خزيت الشوك والسكاكين بستيك شو نقول لخن لخن هذا الفعل مو لخن مو هذا الفعل لخن انت عم تحطهم على الطاوله بستيك اوب ذا طافل لخن تمام او بصير لخيا ده بستيكن اروب لخيا ده بستيك نقول عفوا هيت بستيك هيت مو ده بستيك اروب بستيك ما له جمع بستيك ما فيك تقولي بستيكن بستيك هيت بستيك كلمه واحده ما له جمع انه اصدم فيها عفوا المعالق والسكاكين والشوك تمام
دارنا انت شو كان قصدك دارنا لخيه هت بستك لخيه هت بستك اروب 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 بس هون اذا انت استعملتي اروب مو باين انه اوب دو تافل ولا اوب دو بوردن عرفتي انت استعملتي انه عائد على مو مبين عائد على شوف لانه هو مو مبين عائد على شوف نقول دارنا لخيه هت بستك اوب دو تافل اوب دو تافل لانه اذا انت قلتي اروب فما حدا بيقدر يعرف ممكن انا افهم على الطاوله او على الصحون تمام بس مش موجود فيه اكثر اوب دو تافل كمان بتزبط على الصحون يعني الله بايك كم بس اضبط توضحي على شو تمام وبستك كلمة واحدة وما إلى جمع وهيت مودة فهب النخ فير منوتن ديزاين اختي الملكلك فراخة بخنمت هنا يا سوري مفراو ماخيك يا وات فراخ بون فراخن يا mag ik je wat vragen? Bent je hier bekend? Bent u? لأن هون bent u. صرف الفعل فما فيك تقولي بني بنت u. فاجبرنا نستعمل bent u hier bekend? Ik zoek het gemeentehuis. Weet u waar dat is? Prima. Volgende zin Marwa. Ja. In lunch pauze is better for mijn zoon. Dan kan hij lekker naar huis en heeft hij alle tijd om hem lunch op te eten. ما نقول هم لونش زين لونش للولد زين وللبنت هار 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 لونش مثلا بدك تقولي the lunch is for him هي صارت غير شيء لما تجي بآخر شيء يعني الغداء لإله the lunch is for him بس لما نحكي إنه غداء زين لونش تمام؟ أوكي هاي الفرق فعنا زين وهار وهم كمان هار هاي بس تجي بآخر الجملة هدول فوخند غنى Goedemiddag mevrouw, ik kom deze trouw terugbrengen. Ja. Hij past mij niet. Prima. Hier heeft u het bontje. Ja, hier heeft u het bontje. Het bontje. Hij past me niet. Is er waar, is er een oel in de libis ma nasabni? Hij past me niet. Of me. Hij past me niet. فوخند قمر يا فيريا هاي بارت ديفيل او يوفيل ماي فيل هيلبن مت هيت فيس هيت سخين فراغ هير از تخفون انزين دس هو بخني هو بخني ديت Je zegt, ik wil je wel helpen. Ik, gewoon ik. Ik wil je wel helpen. Tamam? Oké. Wat kan... Wat kan ik voor jou doen? Ja, wat kan ik voor jou doen? Tamam. Ik wil je wel helpen met het feest. Wat kan ik voor jou doen? We hebben nog een paar seconden. Wie wil nog laatste zin oefenen? Kan ik? Ja, doe maar. Marwa of Marwa? Of Hanna, of Hanna, Hanna. Hanna. Nee. De broodjes die je moet gebruiken, ja? Kun je vinden in die zaak daar. Ja? Snijd je. Eerst open en belicht haar, ze. Daarna met kaas. Belicht ze, daarna met kaas. En broodjes, broodjes akter min jemma. Belicht ze. Tamam? Van oor alihun sigit jemma.